علیکم دوستو، کیا حال ہے؟ خیریت ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعت سیٹ ہے؟ دوستو، تساں ݙیہدے پئے ہو میرا یوٹیوب چینل وکھرا ولاگر۔ دوستو، رات دے 8 وڄدے پئن، میں آ ڳیا ہیں ٹائم اوچ میلے تے، اوچ میلے تے۔ تساں ݙیہدے پئے ہو میرے پچھوں عوام، جم غفیر عوام ہے، میلہ فل بھریا پئے، رات دے 8 وڄدے پئن، اوچ شریف ہے۔ اے تساں ݙیہدے پئے ہو میرے سامݨے پورا رش ہے، بھریا پئے میلہ۔ ہر قسم دے جھولے، پنگوڑے، ہر قسم دا اتھاں کے شوشہ ہے، عوام نال فل تھیا پئے۔ سارے سیت پور توں آئے ودے، سیت پور، اے جوان سیت پور توں آیا ودے۔ جی ہاں، خیریت ہے؟ ٹھیک ہو؟ اے جوان بھی آئے ودے نا۔ ہاں، مزہ آندا پئے، بہترین ہے۔ اچھا، اچھا، چلو، چلو۔ دوستو، ݙیکھو بھنگڑے پاندے پئن، خوش ہن۔ سارے ساݙے سیت پور دے آئے ودے، نورلے برادری والے۔ اے ساݙے دوستو، اے تساں ݙیہدے پئے وے، ساݙے سیت پور دے ہن۔ جیڑھے نوجوان آئے ودے ہن، ساݙے سیت پور دے ہن، بھنگڑے پاندے پئے ہن، خوش ہن۔ میلہ فل بھریا پئے، رات the time ہے، رش ہے، بے عمیق رش ہے۔ میں کہیا دوستاں کوں ݙکھاواں میں اپݨے اوچ دا میلہ۔ رات دا میں نکل آیا، میں کہیا دوستاں کوں رات دا ماحول ݙکھاؤں۔ اے ہے وے لکی رانی، ہے وے لکی رانی، لکی رانی سٹارٹ تھی چکی ہے۔ چس چاؤ دوستو، چس۔ میرے یوٹیوب چینل وکھرا ولاگر کوں سبسکرائب کریسو تے بیل آئیکن کوں وی دبا چھوڑیسو۔ چس چاؤ بقایا۔ امید کائنا ہئی اتنا جو وے اتنا رش ہوسے رات دا، لیکن فل بھریا پئے۔ لکی رانی، موت دے کھوہ، پنگوڑے، جھولے، ساریاں چیزاں کھیݙݨے آلیاں۔ جوان ہک سپیشل میکوں سݙیس، آہدے میݙی بݨا لازمی۔ ٹھیک ہے، سیٹ ہے، فٹ ہے۔ جوان آہدے میݙی ویڈیو لازمی بݨا۔ سارا ماحول ݙیہدے پئے ہو، فل ہے، ہر بندہ خوش ہے۔ ہاں، دڑگاٹ ہن، دڑگاٹ۔ چس چاؤ، چس، چس۔ دوستو، کھاوݨ پیوݨ وی اوویں چلدا پئے، رات دا بھاویں ٹائم ہے، کھاوݨ پیوݨ اوویں چلدا پئے، عوام کھاندی پئی ہے۔ عوام ٻہوں خوش و خرم ہے، انجوائمنٹ کریندی پئی ہے۔ چھوٹے چھوٹے ٻال وی آئے ودن۔ ایݙے ݙے نکڑے نکڑے ٻال آئے ودن رات دا۔ ایہو خوشی the time ہوندے دوستو، ایہا عمر ہوندی ہے۔ نکڑے نکڑے ٻال وی آئے ودن۔ چلو، ایں مہنگائی دے دور دے وچ کجھ تاں انسان کوں خوشی ملی۔ جیڑھیاں پریشانیاں ہن، حالات جیئں چلدے پئن، میکوں ٻہوں وݙی خوشی تھئی ہے جو وے چلو، عوام کوں تھوڑی بہتی خوشی تاں ملی۔ بقایا دوستو، میکوں ݙیسو اجازت، تہاݙا بھرا ڈاکٹر امجد خان، وکھرا ولاگر، جیندے یوٹیوب چینل دا ناں ہے۔ میݙے چینل کوں سبسکرائب کریسو تے بیل آئیکن کوں وی دبا چھوڑیسو، جو ہے کہ نیکسٹ آوݨ والیاں ویڈیو تہاݙے تک پہنچدیاں رہ ونڄن۔ یاد رکھیسو، سرائیکی تہاݙا بھرا وکھرا ولاگر۔ اللہ حافظ۔